እዚ راديو سنيت إيرتراويانيو راديو سنيت إيرتراويان بحالة دليت فتح إيرتراويان كاب دياسبوراز فنو ناي راديو مدبيو راديو سنيت اب إيرترا فتحن منقاس تثبتات إيرترا بمعرة تخبابيرنا ننبر الله هاجر كتكون عماتينا ساعات قدف كاب سلطان تقاليو رتعن فتحن كسفن تثبي إيرترا ونان كل تسقاتات هاجرنا خنكون متان لمون كم قدم بسنيتن حادنتن بوشتن بدقن كينا قداينا بحبار كنكودو النخل متببعن ونن زسنق حقኛ حبريتاتات ناب هزبي زقرب بحطير معبل ناب إيرتران كبابي انزفنو ناي راديو فنو ايو راديو سنيت كل جزية قدام باقوطاترا إيرترا خاب ساعة شمونتن وكوس خاب ساعة شعاتن موانقوطات تقرنيان عربن بيشعات شحن 540 كيلو هرتز اب 31 متر باند ناب إيرتران كبابي انزفنو ناي راديو فنو ايو زي راديو سنيت إرتراوانيو كبران سمعتنا خميت غنيو باركس نايلومي مدباتنا خنقرب لكم تدالينا لنا تحستو زي السعبيو زينا قتمي بزعبا سنيت مصنعتي جروب مننا زرستو عم مجرشا استمرت درفي حزنا لكم كنقربنا مس مدباتنا سناي مكتتال نمني لكم زي راديو سنيت إرتراوانيو سلام كبرات تخطاتلتي راديو سنيت نلوم قدام حملة 10 استداروا زينا حزنا لكم قريبنا لنا تكتاتلوا بخبري نعدم فلما أرستاتهم إريتريان سنيت استادي جروب أبود بحبرات هاجرات كاليفورنيا بإيريا عوت أخيبا أكايدوم إريتراويان زركوبهم مداقوني معسكرات ليبيا خعصو منقسط هاجر إزارة ربلو خمزلو تفليتهم زينا بالزرزر إريتريان سنيت استادي جروب أبز حالة سمونا أبود بحبرات هاجرات كاليفورنيا بإيريا هاجراو سنيت نمدحان هاجرن هزبن بزبل تيما عوت أخيبا أكايدوم هزي بناي مصنعتو بجلة زفلت كا بروفيسور سقاب ماستر زلو مهوراتن كيلاتاتن إرتراويان حقيفو زخيد بجلة أب إرترا زي سرعات زلو آليخا مساقاقرن تقومولو قوام كنلونا نعمتن شدشة ورحن بتوعق دهر مصنع ناب هزبي أب كاليفورنيا قريبا موم هزب دما نخلت معلتي أخيبا غيرو تزراري بلون تخاتي علون تمايتلون أم مجرشا ملو بملو هزبي تقبيلوهم الزناي مصنعتو بجلة كله حبرت سب إرتراويان زلوو معرضنا الدكنسيو زمسكرم بحادشن خعبلالنا زي بليوم كمز سلازغوني أب هزبي صبو هواه وفتيرو هزبي دما هنقو فايلو تقبلوهم أب دقز قبر آخيباتات ناي تقاومتين مجمّر ياقزي أب تاريخ كل عينة حبرت سب إرتراز نبرو آخيبا ينيرو أحمد شرشاك أب هزمي زمسألة بوا اتي تقبر مصنعتي ورغت راي كوينو كيترف أحمد شرشاك أب صحبهم تلابيهم إرتراويان زركوبو مداقوني معسكرات سدتنياتات ليبيا خعصو منقسي تهاجر إزرار بلو خمزلو تقليسوم مع كانت زينا خبتا هاجر أب الزرقوح حبريتات حره يوت علي سوسا سدتنياتات غزفة منطقعتي منقسي ليبيا حلافنت كورد سلزدلين ازي سقوم تزي كوسدي قدر كمزلو أفليتان أقدمو 5 حبرة مداقوني معسكرن كلو بستفتمهم دبداب اتم بي وزدحانو خبت خبابي خملتو أب استفتنولو بتخطاتل بتيت يدونو خمز نبرون عين مساخر حبيرهم أبزي أب استفلالي خبابيتات ليبيا زركوبو إيرتراويان سدتنياتات ننوي عوان نايرودونا طاوعيد كغربو صنيحهم يوم نايلوم الزينا زتدالوي أبزي فسم مزترف مدباتنا يحدقكم سناي مكتتال عدناي معبالة سقوم نغرميت إرتراويت بحري وترو تبحاجيت
ጓሳና ህዝብና بفقر حبحبيت داكما يتفطيرا تبقيسا سنيت كم زحلفه تاريخ زمسكرو حدነት ዘጥረየ حيال ተመክሮ መግዛአት ዝድምስስ ዓብ መغيሮ ጅግንነት ህዝብና ስኒት ዝፈጠር ትርጉም ህላወና ንሳ ያመሰረት ክብረትና ዓቂባ ሐቅ ዘመስከረት ምቁሪ ፍሪአ ዛዚማ በዓወት ጻማና ቃልስና ደቢሳ ናጽነት بعليت قبيلة فلليات بهر بقانق وحيمانوت نبرلو سفر لمداو بهلنا كم تقاق وطر سنيتي مسرته أكاو هاجر نحنت علامة بزياف فالالاي حسابنا سميرو فتحن من داي نهزبن هاجرن زبسر قداي لمون انه تسانينا داقماي ترم بتتان زقوم مصنعتي بمهورات أكال زرق قسلتي حاليوت دك هاجر نفتح ززتي مسرت زخفته ما سنيت معالتي بسنكت اللامات فتيرا عبسا بحصوت ناي سرعات عمتات حاسيسا يأكل مفللاي نسنيت ننقسا مع بالحرنتنا بحقي تمليسا فلالاي سرعات كابوانا حسم فالون تعبتنيان عنا زي تقم ساعتو أخيلو كاب دبياكي هدم كاب سورو كمحو بهزباو كلتن إذا إذ كان بلنو قواير قبري ني حساب فللي ربحنا كفري تقوانا كبكع فتحين غزاري نسانا خم قدم إرتراو كبري تعقست هزبنا زي تمن بواغا بعقل زمزن زقاتم حدقا لبي بمعبايو مسيلو وقيقا بحصور بوليتيكا كبردو عداكا يا كلاد ميتو كابدقن وشتي أب حدا سميرو كقالس نلوتي وجل ديكتاتر برتعوام تسقطي مسحك إيكم ماغوتو أي رخابون جدي فتحنا هزبنا ديكتاتر كإله نحوارو خطأفقو أرمين وجل حقن خنقس كالعناز عبلله إرتران هزبان بسنيت كل الله إرتران هزبان بسنيت كتل الله قدمي جبريل عبد الله نباب حسين صالح عد انجليز كل تشحن عسر جعتان سلام كبرات تخطاتلتي راديو سنيت كابز قصيلنا إريتريان سنيت ستاديو جروب وي ناي مصنعتي غوجله منيوم بزبل ارستي بخبور ابومبر سنغال ولدتنساي زتوهبه مغلصي قداماي كفال حزنا لكم كنقربنا تكتاتلو بخبر نقدم منينا نحنا حجي بقول قصب زي كونسي تاوجل مصنعته تبحال زلاسي مانيا قدم اتو خون بقى جرخ جمله اذا وجل مصنعته تبحال زلا قدمي حدا عمت فرقان زتمسرتت ناي مصنعته وجله اذا ناي مصنعته وجله زيا كميو اكايدا اغباب سرارحا انتايو نچم زخونه مصنعتي وجله بحال كدل خلو لومي ابز زلنا يوم عبول العالم تينك تانك እንዳተው ሀዳ ይዝገለጽ ስለዚህ እዛ ሓንቲ ከም ቲንክ ታንክ ናይ መጽናዕቲ ጉጅለ አበርክቶ ንኽትገብር ኢላ ተመስሪታ ዘላሲ አካይዳ አخمዩ ንዝብል መጀመርታ ሕጽር ዝበለ መግለጽ ክወኩም ክፈትን እያ እዛ ናይ መጽናዕቲ ጉጅለ ተኸተሎ አገባብ ወይ ሜላ እንታዩ ንብዙሕነትና ኤሪትራ አብጸብጻብ ዘእተወትያ ታይ ማለት ኤሪትራ ብዙሕነት አለው ኣብ ኤሪትራ ብዙሕነት ናይ ቋንቋ ብዙሕነት ናይ ባህሊ ብዙሕነት ናይ ዓሌት ብዙሕነት ናይ ኩሉ ናይ ድሌታት ናይ ባህጊ ብዙሕነት አለው ነዚ ኩሉ ብዙሕነት እዚ ኣብ ግምት እትያ ክትሰርሕ ትፈትን ጉጅለ መጽናዕትያ ስለዚህ ሓንቲ ጉጅለ መጽናዕቲ ተቀንድ መለለይ አንታዩ ንኩሉ ክፋል ናይ ሕብረተሰብ ብማዕረት ዘሳትፍ አካይዳ ክትወንን ምኽኣላ ሓደ ከም ብልጫ ገይሩ ዝረአ ጉዳይ ምክንያቱ
ናይ መጽናዕት ከተጽንዕ ክደና خلኻ ንሓደ ጉዳይ ንዓበ ሃገራዊ ሕቶ ብኸመይ ካትጥሙቶም ዲዩ ሕጂ ንስኻ ትጥሙቶም ክትግምግም ፈቲንካ ካ ድሕረት ኣለካ ይጸልወካ እዩ ስለዚ በቲ ቅድሚ ሕጂ ትፈልጦም ትርድኡን ጥራሕኻ ንሓደ ኩነታት ክትግምግሞ ትኽእል ንብዙሕነት ኣብ ጸብጻብ ዘእተወ ክኸውን ክደሊ ከሎ ግን እቲ ሓደ ብላዕላይ ወገነት ጉዳይ ይምልከቶ እቲ ሓደ ብጎኒ ይምልከቶ እቲ ሓደ ብቅድሚት ይሪኦሞ ዝተማልአ ስእሊ ንመሓዝ ይሕግዘካ ስለዚ እታ ናይ መጽናዕቲ ጉጅለና ዝተማልአ ስእሊ ንመሓዝ ክጠቕመመተን ንብዙሕነት ኣብ ጸብጻብ ዘእተወት ንኩሉ ክፋል ሕብረተሰብና ከዓ ብማዕረ ተሳትፍ መስርሕ ዘለዋ ናይ መጽናዕቲ ጉጅለ ስለዚ እንታይና ጌርና እቲ መጀመርታ ዝገበርናዮ ሕጂ ኣብዚ ክነረጋግጾም ዘለና እንታዩ ፖለቲካዊ ባህሊ ናይ ኤሪትራ ካብዚ ዘመናዊ ፖለቲካ ኤሪትራ ካብዚ መስረት ካብ 4 ጀሚርካ እቲ ቁርቁስ እቲ ናይ ፖለቲካ ጸወታ እዚ ናይ ዜሮ ድምር ጸወታ ይነሩ ናይ ዜሮ ድምር ጸወታ ፖለቲካ ዝበሃል እንታይ ማለት እንተዳይልኩምኒ ተወዳደሩሞ እቲ ሓደ ሽዒሩ ወጽእ እቲ ሓደ ከዓ ተሰዓሪ ይኸውን ንሕና ኣብ ውሽጢ ደንበ ፍትሒ ዝተፈላለየ ውድባት ክህልወና ንዲሞክራሲ ንምስራት ሓጋዚ እዩ ጠቃሚ እዩ ሕጂ ብዙሕነት ናይ ፖለቲካዊ ሰልፍታት ብዙሕነት ናይ ውድባት ኣይኮነን ተዛዓበየ ጸገም እቲ ዝዓበየ ጸገም ግን ዝነበረ እንታይ እዩ ኣብ ነንሕድሕድካ እዚ ናይ ዜሮ ድምር ናይ ፖለቲካ ጸወታ ክትጻወት ምፍታን እዚ ኣብ መወዳእታ ዕንወት ጥራሕ ይዘኸትል ስለዚ ንሕና ከኣኒ ካብዚ ናይ ዜሮ ድምር ናይ ፖለቲካ ጸወታ መታን ክንወጽእ ንብዙሕነት ናይ ኤሪትራ ኣብ ጸብጻብ ዘእተወ ንኩሉ ዘሳትፍ መስርሕ ኣገባብ ጌርና ኢና ንኸይድ እዚ ናይ ዜሮ ድምር ናይ ፖለቲካ ጸወታ ገዲፍካ ንኩሉ ዘእተወ ክትገብር ክደለ ከለካ እዚ እቲ ኣብ ስልጡንን ምዕቡልን ኣፈታት ሓግርጭታት ዝኣምን ጸገማት ወይ ድማ ሕሉፍ ጉድለታትና ኩሉ ዝምልከቶ ብማሕበርን ብሓባርን ብዘተን ብልዝብን ብቅንዕናን ቦናውነትን ኣሪሙ ዝኸይድ ኣገባብ ቃልሲ ንምውናን ኢልና ዘካየድና እዩ ስለዚ ከምዚ ዓይነት ኣገባብ ክትሕዝ እንተደኣ ዘይፈቲንካ ንብዙሕነት ኣብ ጸብጻብ ከተእቱ እንተደኣ ዘይፈቲንካ እዚ ምዕቡልን ስልጡንን ዝኾነ ኣፈታት ሓግርጭታት ክትከተል ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ውድባት ኣለዋ ባህርያዊ ኢልና እንተደኣ ወሲድናየን ክንፈላለ በተሓሳስባ ባህርያዊ ኢልና እንተደኣ ወሲድ ኣብ መወዳእታ ንሕና ኸ ሰሚርና ከመይ ጌርና ክንቃለስ ኣለና ናብ ዝብል ሕቶ ክንመለስ እንተደኣ ኮይና እቲ ፍልልያትና ከመይ ጌርና ነመሓድሮ እዩ ሓደ ስልጡንን ምዕቡልን ኣፈታት ሓግርጭታት ዝተፈላለዩ ርእይቶታት ዝተፈላለዩ ድሌታት ዝተፈላለዩ ባህግታት ኣለና ኤሪትራውያን ዋላ ሓንቲ ጸገም ኣይኮነን ኣብ መወዳእታ ግን እታ ኤሪትራ ናተይ ጥራሕ ኣይኮነትን ናይ ኩልና ኢልና ክንኣምን እንተደኣ ፈቲና ንዓበል ንስኻን ኣነን ብሓባር ኮይና ብስልጡንን ምዕቡልን ኣገባብ ኣብ ዘተን ልዝብን ኣቲና ጥራሒና ፍልልያትና ከነጽብዎ ንኽእል ዝብል ኣገባብ ኣሰራርሓ ሒዝና ኢና ተበጊስና ማለት እዩ ስለዚ እታ ጉጅለ ንብዙሕነት ኣብ ጸብጻብ ኢለኩም ስለዚ ደቂ ኸበሳን ደቂ መታሕትን ብማዕረ ዝሳተፉላ ናይ መጽናዕቲ ጉጅለ ገለገለ ሰባት እዚ ደቂ ኸበሳን ደቂ መታሕትን ኣስላምን ክርስቲያንን ብማዕረ ዘሳትፍ እዩ ክንብል ክንደሊ ከለና ገሊኦም ካላጉፁ ጀሚሮም እቶም 50-50 ክብሉና ጀሚሮም ገሊኦም እውን ብጉጉይ መረዳእታ ሒዞም ኣብ 4ታት ኣብ 5ታት ዝነበረ ናይ ሃይማኖት ምፍልላይ እንደገና ንስኹም ካቶም ጽወለኩም ይብሉ ብልክዕ እንተደኣ ተኸታቲልና ግን ፍልላይ ኣለዎ ምክንያቱ ናይ 4ታት ክልቲኡ ደንበ ነንበይኒ እዩ ነይሩ ተጻራሪ እዩ ነይሩ ሓድነት ምስ ኢትዮጵያ ዝብሉ ብሓደ ወገን ራቢጣ አልእስላሚያ ዝብሉ በኻልኡ ወገን እዚኦም ክልተ ተቃረንቲ ሓይልታት ኮይኖም ነንሕድሕዶም ዝከራኸሩሉ ዝነበረ እዋን እዩ ነይሩ ስለዚ እቲ ፖለቲካዊ ባይታ ኣብ ክልተ ቅርሕንቲ ብሃይማኖት መሰረት ዝገበረ ዝመስል ግን ከዓ ናይ ፖለቲካዊ ፍልስፍና ዘለዎ ክልተ ደንበ ነይሩ እዚ ክልተ ደንበ ከዓኒ ክትዓረቕ ስለ ዘይከኣለ ኤሪትራ ናጽነታ ክትረክብ ኣይከኣለትን ኣብቲ እዋንቲ ዓብ ዕድል ነይሩ ናጽነታ ንኽትረክብ እዚ ክልተ ደንበ እዚ ምፍልላይ ዘይኮነሲ ምፍልልያቱ ብስልጡንን ምዕቡልን ኣገባብ ገይሩ ክፈትሖ ብዘይምኽኣሉ እቲ ዝነበረ ዕድል ክንጥቀመሉ ይከኣልና ስለዚ ንሕና ግን እዞም ዘለና ክልተ ደንበ ይኮንና ነቲ ክልተ ደንበ ዝነበረ ናብ ሓደ ደንበ ኢና ነምፅኦ ዘለና ኣብ ሓደ ደንበ ኢና ኤሪትራ ናትካ ኣይኮነትን ናተይ ኣይኮነትን ናይ ኩልና
ስለዚህ ኩልና ጥራሒና ኮፊና ንዓበይቲ ሕቶታት ሃገራዊ ሕቶታት ብሓባር ኮይና ፍትሕ ክንረኽበሎም ንኽእል ኣብ ንብር ኢና ንዝተ ዘለና ስለዚህ ገሊኦም ብጌጋ ምስቲ ናይ 4ታት ዝነበረ ናይ 50-50 ዝብል ፖለቲካዊ ፍልስፍና ዘዛምድዎ ዘለው ድሕራይ ኣብ ሕቶን መልስን መታን ከይመጽእ ንኩልና ርዱእ ንኽኸውን ከምኡ ይኮነን እዚ ነቲ ናይ ቀደም ዝነበረ ብድሕሪኡ ዝሰዓበ ሽግር ዝነበረና ኣብ ደንበ ተቃውሞ ከይተረፈ ዝነበረና መፍለላይ ንዕኡ ዘወግ ምዕቡል ኣገባብ ኣሰራርሓ እዩ ስለዚህ ኣብ መወዳእታ ብከምዚ ኣገርና ክንረዳእ ንኽእል እቲ መጽናዕቲ ጉጅለ ዝኽተሎ ኣገባብ ወይ ሜላ እንዲኻ ክገልጽ ፀኒሐ መን ኢና ንሕና ናይ ጉጅለ መጽናዕቲ ኢና ንሕና እንታይ ኣገባብ ንኽተል ንዝብል ንብዙሕነት ኣብ ፀብጻብ ንእቱ ምስበልኩም ብድሕሪኡ ከዓ እንታይ ኢና ንእቱ ንሕና ኩሉ ግዜ ኣብ ግምት ነእትዎ ንባህግን ድሌትን ፖለቲካዊ ውድባትን ውልቀ ሰባትን ዘይኮነ ንባህግን ትፅቢትን ህዝቢ ኤሪትራ አንቃዕሪሉ ዝርኢ ዘኽብርን ኣካይዳ ኢና ንካየድ ስለዚ ኩሉ እቲ ንገብሮ ነዛ ፖለቲካዊ ውድብ እዚኣ ክጠቅም ወይ ነዚ ውልቀ ሰብ ዝኽጠቅም ወይ ክጎድእ ካብ ዝብል ዝብገስ ዘይኮነሲ ኩሉ እቲ ንሰርሖም ንገብሮም ኣብ ክርክርን ኣብ ዘተን ኣብ ልዝብን ኣብ ንኣትወሉ ሰዓት ዝኾነ ሕቶ ኣብ ዝለዓለሉ ሰዓት እዛ ተልዕላ ዘለኻ ንባህግን ትፅቢትን ህዝቢ ኤሪትራ አንቃዕሪራ ትርእን ተኽብርን ዲያ እያ ተመለክዒትና ኩለቶም ውሳኔታት ንውስኖም ብመንፅር እዚ ዓብ መለክዕ ዚና ንሪኦ ነርና ስለዚ ምናልባሽ ቅድሚ ሕጂ ውድባት ስኒት ንኽፈጥራ ብዙሕ ግዜ ፃዕሪ ተኻይዱ ክኸውን ይኽእል እንድዩ እቲ ንሕና ዝተኸተልናዮ ኣገባብ ቃልሲ ግን ቁሩብ ፍሉይ ይብል ፍሉይ ዝገብሮ እንታይ እዩ ነተን ውድባት ከተተዓርቕ እንተደኣ ፈቲንካ ንባህግን ድሌትን ናይተን ፖለቲካዊ ውድባት ኢኻ ኣብ ጠረጴዛ ተቐምጥ ንዕኡ ኢኻ ኣብ ማእኸል ናይቲ ዘተ ጌርካ እንካን ሃባን ክትብል ትፍትን ንሕና ግን እዚ ውፅኢናዮ ብውልቀ ሰብ ኢና ንውከል ብውልቀ ሰብ ተወኪልካ ካብ ኩሉ ክፋል ናይ ሕብረተሰብ ዝመፅኻ ስለ ዝኾንካ ግን ነቲ ኩሉ ሃገራዊ ሽግር ጠንቅናቱ ክትርዳእ ትኽእል ኢኻ እሞ ሓቢርና ብውልቀ ኮይንና ጥራሒና ክንፈትሖ ንኽእል ካብ ዝብል እዩ ስለዚ ብኡ ምክንያት እዛ ናይ ጉጅለ መጽናዕቲ ትኽተሎ ኣገባብ ወይ ሜላ ኩሉ ግዜ ንባህግን ድሌትን ፖለቲካዊ ውድባትን ውልሰባትን ነፂጋ ንባህግን ትፅቢትን ህዝቢ ኤሪትራ ጥራሕያ አንቃዕሪራ ክትርኢ ትፍትን እዚዩ እቲ ኣካይዳና ስለዚ እንታይና ሰሪሕና ድሓር ክንገልጾም እንዲና እቶም ዝሰራሕናዮም ኩሎም ብመንፅር ዝዓበ መለክዕ ክትርእይዎ ክትፍትኑ ኣለኩም በዘን ክልቲአን እቲ ዘውፃናዮ ውፅኢት ናይ ስራሕና ንዕኡ ክንገልጽ እንዲና መፂና ዘለና ንዓኻትኩም ክትግምግሙና ክትደልዩ ከለኩም በዘን ክልተ መለክዕ እዚአን ገምግሙና ተቐዳመይቲ ብዙሕነት ኣብ ፀብጻብ እትኹም ዲኹም ኩሉ ክፋል ሕብረተሰብና ነታ ሃገራዊ ሕቶ ብኸመይ ይጥምታ ብኸመይ እንተተመልሻ ዝሓሸ ኣነ ክርዕመላ ዝኽእል ዝብል ሕቶ ክትምልሽ ትኽእል ዲያ ንዕኡ እዩ ተቐዳማይ እታ ካልኣይ ከኣኒ ድሌታት ናይ ፖለቲካ ውድባትን ናይ ውልቀ ሰባትን ዘይኮነ ንሃገር ዲኹም ኣቀዲምኩም ንህዝቢ ንልዕላውነት ናይ ህዝብን ንክብሪ ሃገርን ዲኹም ኣብ ግምት እትኹም ትብል እዚአን እተን ቀንዲ መለክዒታትና ክንሰርሓለን ዝፀናሕና ኢና ንሕና እዛ ጉጅለ መጽናዕቲ ፍልልያት ናይ ተሓሳስባ ፀጋዩ ኢላ ተቕበሎ ፍልልያት ናይ ተሓሳስባ ኣብ ደንበ ተቃውሞ ይኹን ጽባሕ ንኮ ሃገርና ምስ ሓዝና ፍልልያት ናይ ተሓሳስባ ፀጋዩ እምበር እርገም ኣይኮነን ኢላ ተኣመን እቲ ፀገም እንታይ እዩ ፍልልያት ተሓሳስባ ኣይኮነን ፀገም ኣብ ኩሉ ፍልልያት ተሓሳስባ ከተኽብር ትኽእል ዶ ንፍልልያት ተሓሳስባ ክትፃወር ትኽእል ዶ ንፍልልያት ተሓሳስባ ብኸመይ ጌርካ ተመሓድሮ እዚአን ጥራሕንተን ፀገም ዝፈጥራ ዘሎ ኣብዚአን ኢና ምኽኣል ሽኢናዮ ስለዚ ንሕና ውድብ ክትመፅእ ክደለኸላ ዝኾነት ውድብ ኣለኩም እንተይና ተሰንብደና ከተሰንብደና የብላን ንሳ ምናልባሽ እቲ ሒዛቶ ዘላ ትሕዝቶ ዝሓሸ እውን ክኸውን ይኽእል ካብ ናይ ካልኦት ስለዚ ፍልልይ ናይ ኣተሓሳስባ ፀጋዩ ዝብል መረዳእታ እዩ ዘለና ተወዳደርቲ ፖለቲካዊ ሓሳባት ኣብ ዕዳጋ ክወርዱ ምስ ዝኽእሉ ንህዝብን ሃገርን ዝጠቅም ብሉፅ ሓሳባት ከዓ ክወፅእ ይኽእል እቲ ብሉፅ ሓሳባት ንህዝብን ሃገርን ዝጠቅም ክወፅእ ዝኽእል ፍልልያት ናይ ተሓሳስባ ከም ፀጋ ጌርካ ምስ ወሰድካዮ ንፍልልያት ናይ ተሓሳስባ ከተተባብዕ ምትጀመርካ ጥራሕ እዩ ስለዚ ኩሉ ሓሳባት ኣለኒ ዝብል የውፅእ ኣብ ጠረጴዛ ይቐምጦ ኣብ መወዳእታ ብስልጡንን ምዕቡልን ዝኾነ ኣገባብ ኣብ ናይ ሓባር ብማዕረን ብሓባርን ኮይንካ ኣብ ዘተን ልዝብን ኣቲኻ ብቅንዕናን ልቦና ብዝመልኦ ኣገባብን
فتح خطركب تخيليها سلازي نحنا اتانا مصنعته بجله ازيهم عبيت متكلاتنا كابزيهم نقنق عين بليننا ازياتهم بنبنم عينت اواقع داغا خاطو زي كولو اجباب اسرار حنا يمنيرو كم وصيتنا يسرار حنا ابتي اجباب اسرار حنا ندي نحنا نزخونت حجراو حتو العلنا كنزتخ ندل خلنا نختلو اجباب انتي مالتي فللياتنا تحساسبا صغايلنا سلنوسد فللياتنا تحساسبا كله ندقف كلكم كدلو خلكم اموداتا ابزته ግን فللياتا تحساسبا اب طربيزا طرحينا نقمطو نما غوتلهم نما يايطلهم اموداتا فللياتنا خنصبب نفتن بيمان يمصا بصقام ايقدسناني كمزي زحلفه بوليتيكا ودبات زغبرو زنبره ازي حتوزي ازي اتحساسبازي تحت حجراونتيو ازي تحساسبازي ناي بعد كستويو ازي ناي كمزيو زبل اتحساسبا نحنا يبلنا زخونت رئيتو زخونت ناي تحساسبا فللي انت تدعنا خوينا اب طربيزا تقمطينا نبل بحدنا نحدنا نكاتع امود اتخاني ابناي حبر مرداتا خنبصح كان فتن منالباش ابناي حبر مرداتا ابزيت بطحلو ساعات انتي تغبرو اندياتا ملسي كاب بطعم خاب زغرمكم كنجمر كندل خلنا بصوتي حجب زلو كمسكرو يخوليم اب حدا غزي انبردو خنقصلينا نبللو ساعات نيرو دارغا خنتحرارم ندلي ناي غاطام بتكنولوجي سلازنبره بروحق بتليكونفرنس نراخب سلازنبرنا نبر اندعي متصفافعنا نيرنا مسلني حاتبل ام وداتا كن عين قطفانينا مونلوم تحلفلنا قال اي معلت نراخب نلومي لومونا يفتحنا سالساي معلت نراخب اندابلنا هنا حنتي حجراوي تحطولنا حدا سنبت 4 ساعات ملء تزاراريبنا لنا فتيمنا مرد سينا نحضرنا نزمت زلو سنبت مغبراينا 4 ساعات قراريبنا قرب انفترخيو مريقاتات كمص جميرو ابسال ساي غزي 4 ساعات تزاراريبنا لنا اموداتا ناب حدا مرداتا بتينا حجي اتي اكايدانا تصوارنتي حاتت غزي يقتل دو وي قتل اتزغبو صعاتن غزين هيبكا كن اموداتا ناي كل سب زلزل ورئيتو هيبو اموداتا خاني اندا تسمامع خيدي فتن او وحدات نطبتات كلتا اماراتيتات غيرنا زقمطنا يالله حزبي وساني نحن جيغا زبحال حسابات يلن سلازي كابزي كله في البلاد نا تحساسبات صغايل كان حسيبك زدربه ነገር يلن زدربه زغحف ነገር يلن كله طقاميل كاخت بغزلها اموداتا ግን اب ይህን ተባሂልካ በዘተ እንዳጽበብካዮ ተخيت ተሐሳባት ምናልባሽ اب حسابات ከ እንድሕር ተባታቲና ክልቲአን አማራጺታቲን ስለዚህ ክልቲአን ናይ ገዛ ርእሰን ብልጫ እንደኻመን ኣለዋን ምናልባሽ ከምዚ ብዙሕ ግዜ ዝባሃል ማጆሪቲ ኦፒኒየን ኤንድ ማይኖሪቲ ኦፒኒየን ኢልናይና ነቅምበር እዚኣ ኣይትኸውንኛ ክትጓሓፍ ኣለዋ ዝባሃል ነገር የለን እዚ ኩለኩም ክደሉ ከለኹ ግን ኣዋጋዕ ዕዳጋ ዘይተእትዎም ከኣኒ ጉዳያት ኣለዉ ፈጺሞም ኣዋጋዕ ዕዳጋ ዘይኣቱ እዚኦም ንመሰረታዊ መሰላት ደቂ ሰብን ዲሞክራሲያዊ መሰላት ደቂ ሰብን እዚኦም ፈጺምካ ኣዋጋዕ ዕዳጋ ኣይተእትዎም መኒኻ ኣብዚኦም ምሳኻ ተፈላለዩ ማለት እዩ የለናን እንተ ደኣ ኣብ ዲሞክራሲያውን መባእታውን መሰላት ናይ ሰብ ፍልሊ ምሳኻ ፈጺሙ በበይንኻ ኢኻ ማለት እዩ ስለዚህ ሰሓን በበይንኻ ኢና ንፈላለያ ኣብዚ ኣጥራሒና ዋጋዕ ዕዳጋ ዘይንገብር ካልእ ኩሉ ሕቶታት ኩሉ ፖለቲካዊ ሕቶታት ናይ ኣማራጺ ሕቶ እዩ ናይ ምርጫ ሕቶ እዩ ስለዚህ ምርጫ ስለዝኾነ ኣይናይ ሓይሽ ንህዝብን ሃገርን ዘርብሕ ኣየናዩ ነቲ ጠንቂ ናይ ትሽግርና ሕጅ ዘሎ ኩነታት ፍትሕ ከምጽ ዝኽእል ኣየናዩ እንዳበልና ጥራሒና ክንሪኦ ፈቲና ስለዚህ ነተን ኩለን ነቅርበን ጽሑፋትና ናይ ሎሚ ውጽኢት ናይ ስራሕና ኢልና ከነቅርበን ደሊና ዘለና ብከምዚ ክትርድኡልና የተሓሳስብ እዚኣ ተቀዳመይ ተኸፋል ናይ መላለይት ብዛዕባ መንና ንሕና ተመጽናዕቲ ጉጅለሲ መንያ እቶም ኣሽማት ናይ ሰብ ዘይኮነ እቲ ንሕና ዘለና ሃይማኖታዊ እምነት ዘይኮነ ንሕና ክንምዘን ዝግባአና በቲ ኣካይዳናን ኣቃውማናን ስለዚህ ንሕና መን ይኹም ንስኻትኩም ንትብሉ ኣካይዳናን ኣቃውማናን ገሊጸልኩም ኣለኹ بمنصرناتو خان متان كتموتنان كتبنغمونان يلي
أتاتي زانتانا أتاتي ورنا اسدو وانا اسدو كوانا أتات وطعنا أتات سغتانا أتات سغتانا اسدونا عنا اسدو خوانا اسدو خوانا تمنيتنا البوسانان هواي تمنتلنا أرعد حوكن السكر أرعد قوانا سرنا أرعد حوكن السكر أرعد قوانا سرنا إخاوة مليخا نخيط نراد زبالك بقورمتي ديخا تعسقور تمكا مليخاوة مليخا سلام مارلو زبالك بقورمتي هاجر تعسقور تمكا وقال وقنقا لسخا يترفو تعقوا عالبقدي بسوحي وعنقفو سمت تسويني أبحاد دستقلقي لبنا عينا خابو سزر عنا تسري أزني تهبنا يوم كان زوجتنا وطعانا شحنبر حدي أباينا أتات زانتانا أتات ورنا أتات ورنا سدو أنا سدو خبانا سدو خبانا تمنيتنا الموسانان هواي تمنتين أبحر خنه ولد كل موتا بسنا أكلنا خشية سدتك وحتنا صحي عرار مختمتا زانتا بايتوناي عقدب عندنا خلبنا بسرنا عالمو قبو وشاط الناس نمني خعقبو نأخل إزمسل صحياي مسبخول متشمر يسدحا اتما ساسل دحرقن نترو سرينا تحنك من يوزي السحق من يوزي السبق يا قلب الحسبري الأقبال تدير يتغلى لحد من الجو يا خايا بخور بخور عتا صحاي خقر نع خايا بخور بخور عتا وانا تسفى الحنا نتبر على الريه انتايتو اكفا انتايتو اكفا نع خايا منسي انت صحاي حقر نع خايا منسي عتي وانا تسفى الحنا نتبر على الريتين وكفا الريتين وكفا سعد بطاتي عديه سعد شقانو صحيه وقواتر شمعة لسانو الحنن تبر على الريه تايلو كفا الحنن تبر على الريه تايلو كفا تايلو كفا نعطي يديه ديه بغري حقر نعخاي أبوي عندي حقر عادحن نتبل الله يريتين وكفا عادحن نتبل الله يريتين وكفا يريتين وكفا كبراتن كبران سمعتنا لو مزبلنا يوم تحسطوتاتنا زوم استخداتلكم ممكنهم نمكتتالكم عزينا نمسكن زمت صومن بخالد حسطينا خنرخب كساب شعو السلام كناي نقول لنا